اڙي ڇورا ڪجهه سڌر سڌر ماڻهو ٿي ماڻهو. بابا ڳالهه ٻڌ، مان به تنهنجو ٻچو آهيان، ڪهڙو ڪڪڙ جو ٻچو آهيان؟ چوندا آهن جهڙا ڪانگ تهڙا ٻچا، جهڙو تون سڌريل آهين تهڙو مان سڌريل آهيان، چمچن جي دعا سان. اڙي ڇورا مون جهڙو ٿيء ته شڪر ڪر شڪر، تون ته صفا مامن تي ويو آهين، عقل لڀي ڪونه. پگهار وڌاء پگهار وڌاء. بابا ڳالهه ٻڌ، عقل به وڃائجي ويندو آ ڇا، جو ڳولڻ سان به ڪونه ٿو لڀي. بابا ڪا خبر پئي اٿئي؟ خدا ڪري ته ڪا بمبور کي باهه لڳي. مان ته اها ٿو دعا گهران ته ڪا ملڪ ۾ افراتفري ٿئي، ڪو هيڏي ڀڄي ڪو هيڏي ڀڄي. بابا اهڙي مون کي ڪا خوشخبري ٻڌاء، باقي پاروٿيون خبرون مون کي نه ٻڌاء. بابا هيء تازي خبر اٿئي، صفا فريش. وڏيري مهرو مري وئي. ڇا؟ مهرو مري وئي؟ بخار ٿيس يا وڏيرڪي بيماري بلب پريسر؟ ٻڌ، مري وئي يا مارجي وئي؟ ڪٿي سالار خان ته. نه بابا، سالار خان ته اسان سان ٻنيون پئي گهمي. رئيس کي اتي فون آيو. وڏيري مهروء کي الائي ڇا ٿي ويو آ، ڦٿڪي ٿي پئي ڦٿڪي. گورگان توکي خبر ئي ڪانهي پٽ ته وٽ تي رسو ڪيئن ڀڃبو آ. اهي وٽ سٽ مان ڄاڻندو آهيان. اها مهرو پاڻ مرادو ڪانه مئي آ. مارائي وئي آ، مارائي. بابا، تون ڪهڙو وري جادوگر جو پٽ آهين جو توکي خبر پئجي وئي. مهرو مري نه وئي آ، مارجي وئي آ، چمچن جي دعا سان. بزگر، ٻڪر. مان ٻڪر آهيان، مون کي اها خبر ئي ڪانهي ڪا. نه بابا پري ٿي، ڪٿي هي ڪراڙو مون کي قرباني واري تي ڪهي نه، ڪري نه حلال، چمچن جي دعا سان. الله تون معافي ڏجان بس. بابا ڳوٺ جي وڏي هئي مهرو، هن کي ايڏو جلدي مرڻ نه گهرجي ها. سٺو ٿيو جو مائي موئي، هاڻي ته سڄي ملڪيت جو وارث ٿيندو، پاڻ وارو سالار خان. هو به چوندا آهن ته جڏهن مادي ڪڪڙ ٻانگ ڏي نه ته ان کي. توهان جو مطلب اهو آهي ته مهروء کي وڏيري سالار مارايو آهي؟ اڙي مطلب وري ڇا جو؟ مون کي پوري پوري پڪ آ اهو سڄو ڪم ئي سالار خان جو آ. هاڻي اڇي ڪاري جو مالڪ ئي آ سالار خان. الائي ڪيئن اڇي ڪاري جو ٿو مالڪ ٿئي. نادر جو ويٺو آ. اسان کي مڙئي ٿو تماشو ڏسو. گهڻا چوڏيل تي چڙهيا، گهڻا چوڏيل مون لٿا. بس بابا هاڻي ڏسون ته فرقو ڪيئن ٿو ڦري، ٿئي ڇا ٿو. ادا بحر، تون وري هتي آيو آهين. توکي ته خبر آهي تنهنجو هتي اچڻ خطري کان خالي ناهي. تون وري به هليو آيو آهين. بس رڳو هڪڙو دفعو سڌوري سان ملان، پوء وري هيڏي نه ايندس. ادا تون سمجهين ڇونه ٿو؟ سدوري هاڻي وڏيري آهي. وڏيري سالار جي ڀاڄئي آهي ۽ هو تنهنجي سر جا دشمن آهن. تنهنجو سدوري سان ملڻ مشڪل بلڪه ناممڪن آهي. ادا صالح، تون ته سمجهيندو نه ته سدوري کي مان پنهنجي ڌيء ڪري سڏيو آهي. ته پوء جيئڻ ڏي نه ان کي. سڄي زندگي سورن ۾ گذري اٿس. هاڻي ته ان کي سک جو ساهه کڻڻ ڏي. ادا بهر، تون ڇو ٿو ان جا سک ڦٽائين؟ ڪجهه ته ان کي جيئڻ ڏي. شايد منهنجو اچڻ هتي توهان کي سٺو نه لڳو. اڃا به تون شايد ٿو چئين؟ اڙي بابا، تنهنجو هتي اچڻ خطري کان خالي ڪونهي. توکي خبر ناهي ته تون ڳالهائين ڇا ٿو. تنهنجي ڌيء کي مون پنهنجي گهر ۾ پناهه ڏني، نياڻي ڪري سمجهيو ۽ تون مون کي ان جو اهو صلو پيو ڏين. شابس ٿئي ادا صادق، شابس ٿئي. ادا بهر، معاف ڪجانء. تو جيڪو سدوري تي احسان ڪيو نه، هاڻي ان جو گهر نه ڦٽاء ٻيلي. صالح جيڪڏهن تون ائين ٿو سمجهين ته مان ٻيهر تنهنجي دروازي تي نه ايندس. شال خوش هجو، سکي هجو. منهنجي دعا آهي توهان کي. الله ڪندو ته سردوريء کي ڪو سواء نه لڳندو. مان هلان ٿو صالح. مان وڏو پڪو ماڻهو آهيان بابا، ڳالهه ڪيان سڌي سئي. مان ته بابا گهر جون ڳالهيون ٻاهر اصل ئي ڪونه ڪيان، ڪجهه به ٿي وڃي چمچن جي دعا سان. ڀلي تون مون کي سو جو نوٽ ڏين ته به ڪڏهن به نه. وري ڪهڙي راز جي ڳالهه آ جيڪا تون مون کان ٿو لڪائين؟ وڏي راز جي ڳالهه آ بابا، پر مان توکي ڇو ٻڌايان؟ تريس سالار خان مهروء کي مارائي ڇڏيو. نه بابا مان ڪڏهن ڪونه ٻڌائيندس. مهروء کي؟ تون ڇا ٿو چوين؟ قسم سان ادا گوهر ٻڌائي پيو بابا کي سالار خان کي فون آئي ۽ مهرو ويچاري مري وئي. ائين نٿو ٿي سگهي. جيڪڏهن ائين ٿيو ته مان سالار جي لاء قيامت برپا ڪري ڇڏيندس. ڀلي سائين، اعتبار جيڪڏهن نٿو اچئي نه، ڀلي تون نادر کان فون ڪري پڇا ڪري ڏس. نادر پاڻ مهرو کي اسپتال کڻائي ويو آ. اسپتال؟ ان جو مطلب ته اڃا مهرو اسپتال وئي آهي. ڀلا اهو ته ٻڌاء ته نادر ڪهڙي اسپتال ۾ مهرو کي وٺي ويو آهي؟ شهر ۾ چون ٿا آهي ڪا وڏي بابا اسپتال چمچن جي دعا سان اتي. يا الله! تون پنهنجو ڪرم ڪجانء پنهنجي مهر ڪجانء. جيڪڏهن نه ميرو هن دنيا مان هلي وئي ته اهو سالار ظلم جي انتها ڪري ڇڏيندو. وڏي ڳالهه آ سائين، مري مهرو وئي، تڪليف وري هن خان صاحب کي ٿي اچي. بابو ته ڏاڍو خوش ٿيو، پر منهنجو ڇا وڃي، مان ته بابا ڪنهن کي ڪجهه به نه ٻڌايان. چمچن جي دعا سان ڀلي ڪير ڪيڏي به ڪوشش ڪري، وارث گهٽ ٿورئي آ چمچن جي دعا سان. هه هل معتبر. بس دعا ڪر ماسي مرادي، باقي مهروء ۾ حال ڪونهي ڪو. شابس آ نادر کي جو ٽائيم تي کڻي وڃي اسپتال پهچائي. پر ٿيو ڇا آهي سائڻ مهرو کي؟ ڪيئن بيهوش ٿي؟ ڇو؟ توکي خبر ناهي ڇا؟ نه نه مون کي ته ڪا خبر ڪانهي. پر سائڻ سڄي ڳوٺ ۾ ڪنهن کي ڪا خبر ڪانهي. ها باقي هاري ناري چون پيا ته سدوري ٻني مان دانهون ڪندي ڊوڙندي پئي وئي. باقي ڪنهن کي خبر ته ڪانهي. ٿيو ڇا آهي؟ ها ان سدوريء مهروء کي زهر ڏنو آ. پر ڇو؟ شايد ان ڪري جو مهرو ڳالهه ڳالهه تي ٽوڪيندي هيس. توبه توبه مائي توبه، ڪهڙو ته زمانو اچي ويو آهي، جنهن سان گڏجي ويهي کائجي ٿو، انهي کي ئي ڏک ٿا ڏجن. مائي سدوري وڏي نمڪ حرام آ. اسان ترس کائي ان کي قبول ڪيوسين. هن بنگلي ۾ رهڻ ڏنوسيس، نه ته سڀني کي خبر آ ته سدوريء جي ڪهڙي حيثيت آ ۽ اهي ڪورٽن ۾ جيڪي نڪاح ٿيندا آهن، انهن جا ڪهڙا شاهد هوندا آهن؟ سچي آهين وڏيري، سچي آهين. بس دعا ڪيو ته سائڻ مهرو بچي وڃي. جيڪڏهن مري ٿي وڃي ته بانو سائڻ آڱريون توهان تي به کڄنديون. ها ها ها، اسان مان ڇو آڱريون کڄنديون؟ اسان ڇا ڪيو آ؟ ان ڪري نه، توهان سدوري جڏهن آئي ته هن بنگلي ۾ توهان هن کي رهڻ ڏنو. ۽ جيڪڏهن رهڻ ڏنو به هيو ته گهٽ ۾ گهٽ ان تي نظر ته رکو ها نه. اڇا اڇا اها ڳالهه آ. ها اها غلطي اسان کان برابر ٿي آ. هاڻي دعا ڪر ۽ ڳوٺ جي نياڻين کان به وڃي دعا ڪراء ته مهرو بچي وڃي. اهاهاها مان هاڻي ئي وڃان ٿي وڃي سڄي ڳوٺ ۾ هوڪو ٿي ڏياريان ته سدوري مهرو کي زهر ڏنو آهي. منهنجو مطلب آهي ته سائڻ مهرو لاء دعا ٿي گهرايان. ها ها جلدي وڃ جلدي وڃ وڃي سڄي ڳوٺ کي ٻڌاء. تڳيا کان نه، مان ته سوچي سوچي هاڻي ٿڪجي پيو آهيان. ڪجهه سمجهه ۾ ئي نٿو اچي ته ڇا ڪجي. بس اسان جي ٻڏل ٻيڙي تون ئي تاريندين. پنهنجي سوچ سان، پنهنجي عقل ڏاهپ سان مون کي صلاح ڏي ۽ منهنجي ٻيڙي ٻني لاهه. هاڻي ظاهر آهي توهان ڳالهه ڪندا هوندؤ نادر خان جي. هاڻي نادر خان توهان جي سامهون آهي ڇا؟ ڪجهه به ڪونهي. رڳو مون کي حڪم ڪندؤ نه، هڪڙي چيڀٽڙي ڏئي ڇڏيندوسانس، چين چين ڪندو وتندو، چين چين چين. جيڪڏهن مهرو مري وئي ته نادر وڏو گند ڪندو. اسان جي گهر ۾ جهيڙو پوندو ۽ اسان ڪمزور ٿي وينداسين. پوء ان هاشمڙي جهڙا ڪيڙا مڪوڙا دشمن به اسان جي آڏو سندرو ٻڌي بيهي رهندا. بابا سائين، توهان ته ڪي بادشاهه ماڻهو آهيو. ڏسو نه، جيڪڏهن نادر خان توهان جي خلاف باهه ٻاريندو ته پاڻ ئي ان باهه ۾ اچي ڦهڪو ڪندو. تڳيا خان، مان تڏهن ئي ته توکان صلاح ٿو وٺان ته پنهنجي عقل ۽ ڏاهپ سان اهڙي صلاح ڏي جو نادر ماٺ ڪري وڃي. باهه ٻارڻ جو ڪم ڪيو آ. باقي باهه وسائڻ ته منهنجي وڏن به ڪونه سکيو نه. بهرحال توهان چئو ٿا ته پوء کڻي ڪوشش ڪيان ٿو. باقي آهي مشڪل. چوين سچ ٿو تڳيا خان، پر ڇا ڪجي. هن ڳوٺ ۾ توکان سوا ڪو ٻيو سمجهو آهي به ڪونه نه، جنهن سان صلاح ڪيان. بس هاڻي دماغ تي زور ڏي، ڪا نه ڪا راهه ڪڍي ڏي. بابا جي تازي تازي صلاح منهنجي دماغ ۾ آئي آهي. هو چوندا آهن نه ته گهڻو سچ جيڪو آهي نه سو ڪوڙ کي به ڍڪي ڇڏيندو آهي. ته هاڻي هڪڙي ڳالهه هلائي ڇڏيو ته بابا ميروء کي سدوريء زهر ڏئي ڇڏيو. پوء اها ڳالهه وڃي مراديء جي ڪنن تائين پهچايو. پوء سائين ڏس مزو اهڙي مراديء جو وجهندي کانڀاڻيء ۾ ڳوڙهو ڊز ڊز ڊز. ڏسو ڪيئن ٿي اها ملڪان ملڪ خبر پوي. اهو ڪم ته بانوء ڪيو آهي. هيسيتائين مراديء اڌ ڳوٺ کي ٻڌائي به ڇڏيو هوندو. بابا اهو پهرين ته توهان ٻنهي ڀائرن جي وچ ۾ باهه ڀڙڪندي ڪانه، پر خدا نخواسته جيڪڏهن باهه ڀڙڪي به پئي ته توهان کي ان باهه جو چور ئي ڪونه لڳندو يا توهان کي مان دعا ڪري ٿو ڇڏيان. آهيان گنهگار، پر ڪڏهن ڪڏهن ڪتي جي روڙ به الله سائين ٻڌندو آهي. تڳيا کان نه، جيڪڏهن ميرو مري ٿي ته ان جو ڪيس ٺوڪي هڻندس نادر تي. ۽ نادر سڄي عمر جيل ۾ چڪي ويٺو پيهندو. پوء هي بنگلو، هي ملڪيت، هي گاڏيون، هي ٽريڪٽر ۽ هتئون جا سڀ ماڻهو منهنجي ملڪيت هوندا. هن سڄي رياست جو هڪڙو ئي بادشاهه هوندو. اهو هوندو سالار خان. ۽ انهي سالار خان جو سپر صلاحڪار هوندو تڳيو خان. ائي ادا ملوڪ، تون هتي ڪانڀ ٻڌيو ويٺو آهين، رئيس ڏي نه ويندي ڇا؟ هاڻي مرڻي پرڻي به ڪونه ويندي، ايڏو ڪاوڙيل آهين ڇا رئيس کان؟ توبه توبه منهنجا مالڪ، هن عورت کي ڪڏهن عقل ڏيندين؟ اڇو مٿو ٿي ويو اٿس، وري به موت ياد ڪونه ٿو اچيس، وتي ٿي حرڪتون ڪندي. ان ۾ حرڪتن جي ڪهڙي ڳالهه آ؟ ڇا ٿيو آ رئيس کي جو رئيس جي اوطاق تي وڃان؟ ها؟ ها، ۽ انهيء جو مطلب توکي ڪا دنيا داري جي خبر ئي ڪانهي. نه نه، مون کي ته ڪا خبر ڪانهي. ڀلا ڇا ٿيو آ رئيس کي؟ رئيس کي ڪجهه ناهي ٿيو، نه نه، باقي پنهنجي وڏيرياڻي مهرو، اها الله کي پياري ٿي وئي ڀئي. هي تون ڇا پئي چئين؟ غريبن جي مددگار، همدرد ويچاري مهرو الله کي پياري ٿي وئي؟ اهو ڪيئن؟ هي ادا ظلم ٿي ويو، انهي سانئڻ مهروء کي انهي ڇوري سدوري زهر ڏئي پورو ڪري ڇڏيس. ها؟ سدوري؟ نه مرادي، ڳالهه اعتبار جوڳي ڪانهي. سج اتر کان ته اڀري سگهي ٿو، پر سدوري محسن کي نٿي ماري سگهي. چٽا ثبوت اٿس، چٽا چٽا، وڏيرياڻي بانو وٽ او رڪارڊ ٿيل آهي، وڊيو رڪارڊ، ان ۾ ڏٺو اٿن. پڪ سان اها سالار ۽ بانوء جي چال هوندي. اڄ مرادي دعا ڪر ته مهرو زنده هجي، جي مهرو مري وئي نه ته تنهنجو به حشر سالار جهڙو ئي ٿيندو. ادا خير گهر خير گهر ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين، منهنجو ڇو حشر خراب ٿيندو، سائين ڄاڻن سائين جون زالون ڄاڻن اسان جو ڇا وڃي. تون نه جو اهو ويٺي هل هلائين، تون به ته انهن سان برابر جي شريڪ ٿئين نه. ادا ملو ڳالهه ٻڌ، وڏيري جي اوطاق تي نه وڃڻو اٿئي نه ته نه وڃ. مون کي ڇو ٿو انهن ڳالهين ۾ ڦاسائين؟ هوڪاب ته تون ويٺي ڏين نه، سائڻ مهروء کي سدوريء ماري ڇڏيو. اها به سالار ۽ بانوء جي چال هوندي. خبردار اهڙيون ڪوڙيون افواهون نه ڦهلائيندي ڪر. رئيس قرآن خواني ڪرائي آهي سائڻ جي شفاعت لاء. سڄي ڳوٺ کي گهرايو اٿس ته ڀاء دعائون گهريو، دعائون گهريو. هاڻي توکي وڃڻو آهي ته وڃ، نه وڃڻو اٿئي ته نه وڃ، آئون ته پنهنجو وڃان ٿي. ماڻهو ائين نه چون ته هي ڪانه آئي، الاء جي اها به مليل آهي الائي ڇا. آئون ته وڃي دعا گهران ٿي، الله شفا ڏيندس. تنهنجي مرضي، تون ڄاڻ، تنهنجو ڪم ڄاڻي. او اهو ڏسين ٿو؟ ها ڏٺم. بهر ته ناهي؟ ها لڳي مون کي بهر ٿو. هونء به ٻڌو اٿئي نه ته ڳوهه کي کٽي کڻي ته شڪارين جا گهر ڳولي. هن کي به کٽي کنيو اتي ٿي ڦرندي. مريم پاڻ ته هن کي آسمان تي پئي ڳوليوسين، هي ته زمين تي ملي ويو آهي. پوء ادا ڇا خيال آ؟ ڏيونس يا ڊارو؟ ڪيونس اسپتال حوالي؟ اسپتال ڇو؟ اڳو پوء چئن ڪانڌين جي ڪلهن تي کڻايونس. ڳالهه يار ڀلي ڪئي اٿئي. عمر ڏسيس وري لڇڻ ڏسيس. اهڙن ماڻهن کي جيئڻ جو به حق ڪونهي ادا. هاڻي ان پوڙهي کي ماري ڇا ڪنداسين؟ هروڀرو ماڻهو مياريون ڏيندا ته ويچاري ڪراڙي تي ظلم ڪيو اٿئون. يار ڳالهه ته تنهنجي به صحيح آ. موت ته اڳ ئي پيو آ. هروڀرو ڇا ماري هن کي گلا کڻون. آهي گلا کڻڻي. هل ٺهيو ڀلا ڇڏينس. پرو پٽ، ڳوٺ ۾ الائي ڪهڙيون ڳالهيون پيون هلن. ڪي چون ٿا ته مهرو مري وئي آهي، ڪي چون ٿا جيئري آهي. حقيقت ته الائي ڇا آهي؟ بابا، سچ سج مثل هوندو آهي، جيڪو ڪوڙ جي ڪڪرن ۾ ڪڏهن به ناهي لڪندو. تو ڇا ٻڌو آهي؟ جيڪڏهن مان ٻڌايان نه ته تاڪ نڪري وڃي، پرين هيٺان زمين نڪري وڃي. تو ڇا ٻڌو آهي پٽ؟ سالار وڏو ظالم ماڻهو آهي. ڪٿي مهرو جي موت ۾ اسان جي ڌيء سدوري کي ته نه ڦاسائيندا؟ ها بابا، مون ته اهو ئي ٻڌو آهي ته سائڻ مهرو کي سدوري چانهه ۾ زهر ڏني آهي. ڇا؟ مهرو کي اسان جي ڌيء سدوري مارايو آهي؟ نه نه، اهو ڪوڙ آهي. مهرو کي ته سالار مارايو آهي. اسان جي ڌيء تي ته هروڀرو الزام ٿو هڻي. سچ جي ٻيڙي لڏندي آهي، ٻڏندي ناهي. سالار اسان جو ڪجهه به ڪونه ٿو ڪري سگهي، ڇو جو رب اسان سان گڏ آهي. وڏڙن چيو ناهي ته جنهن جو رب تنهن جو سڀ. پٽ پرو، اسان کي به ڪجهه نه ڪجهه ڪرڻو پوندو بابا. ڪڏهن ڪڏهن ڪوڙ به وڏو وقت هلي ويندو آهي. ماٺ ڪري ته اسان به هاڻي ڪونه ويهنداسين. ان سالار کي اهڙو ته جواب ڏينداسين جو ان جون اکيون کلي وينديون. پٽ، سلطان ڪٿي آهي؟ تون ۽ سلطان گڏجي ڪري ڪا صلاح ڪيو ته هن گهيڙ مان ڪيئن نڪرون. جيڪڏهن سستي ڪئيسون نه ته صفا لڙهي وينداسين. ان ڳالهه تي به سوچيون ٿا بابا، تون فڪر نه ڪر. بهرام، اسان غريب ماڻهو آهيون. اسان جو وڏيرن جي جهيڙي ۾ ڇا وڃي؟ بس اسان ته هٿ ٻڌي اها التجا ٿا ڪيون ته اسان کي جيئڻ ڏيو. ملوڪڙا، جي هن ڳوٺ ۾ رهڻو اٿئي نه ته وڏيري سالار خان جي حڪم تي هلندين. ڀلا هاڻي اسان جي ڪهڙي مرضي هلندي؟ اسين ته فقط جيئڻ ٿا چاهيون. جيڪڏهن مهرو مري ٿي وڃي ۽ سدوريء تي خون ثابت ٿو ٿئي، پوء اها سدوري اڪيلي نه مرندي، ان سدوريء سان گڏ سلطان ۽ پرو به مرندا. هڪ ته اڃا سائڻ مهرو جيئري آهي، پر توهان کي ايڏي پڪ ڇو آ ته سائڻ مهرو مرندي؟ انهيء مان صاف ظاهر آهي ته سائڻ مهرو کي ڌڪ توهان هنيو آهي. اهو ته توکي وقت ٻڌائيندو. اهي سڀ ثبوت وڏيري بانو وٽ موجود آهن. اهو سڄو هن وٽ وڊيو ڀريل آ ته سدوريء وڏيريء کي زهر ڪيئن ڏنو. وريام اهو سڀ ڪوڙ آ. دنيا کي خبر آ ته ٻڪري بگهڙ کي نٿي ماري سگهي. سدوري ويچاري ته معصوم آ، ان کي ڪهڙي خبر. سڄي دنيا کي خبر آ ته اهي سازشون سڀ توهان جون آهن. هاڻي مٿو نه هڻ، سڄو ڳوٺ وڏيري جي بنگلي تي آيو آ ۽ رئيس جي ڏک ۾ شريڪ ٿيڻ لاء سڀ آيا آهن. توکي به چوان ٿو تون به هل. ٺيڪ آهي، تون هل، مان اچان ٿو. مون کي پڪ هئي ته ٻيو ڪوئي اچي نه اچي تون ضرور ايندين. نادر خان، هاڻي ميرو جي طبيعت ڪيئن آهي؟ بس ڏسين پيو، ائين ئي پئي آهي. ڀلا ڊاڪٽر صاحب ڇا ٿو چوي؟ ڊاڪٽر چون ٿا ته ميرو کي دوائن جي نه پر دعا جي ضرورت آهي. نادر خان دل نه لاء. انشاء الله تعاليٰ اسان پنهنجي دشمنن جا ارادا مٽي ۾ ملائي ڇڏينداسين. ادا سلطان تون دعا ڪرينس ڀاء ٿي سگهي ٿو الله سائين تنهنجي دعا ٻڌي ۽ ادي مهرو جلدي صحتياب ٿي وڃي. آئون ته هن ويل مرشد لطيف کي ٻاڏائيندس. تون حبيب تون طبيب تون درد جي دوا. جانب منهنجي جيء ۾ آزار جا انواع. صاحب ڏي شفا ميان مريضن کي. يار سڏائي سڀ ڪو جاني زباني. آهي آساني ڪم پئي ته ڪل پئي. لڳي لڳي واء ويس انگڙا ڍڪجي. پئي کڻي پساء پسڻ ڪاڻ پرينء جي. الله سائين شڪر ٿي پروردگار شڪر الحمدلله. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.